ناوی خدای مزن دلوان خوشگو برایت هجا آمده بوید قدرگیران گله بخیر بین سپاس با آمده بین انگولیره از گله که خوشحالم و پروژه مزن بینم یه گرنگ بوید دوری به شکلی هاتیه چکرن از دست خوشیل جبجه کرد به پروژه های گرنگ کم که پراستی کارگی زوری جوانی انجام دای دیاره اف دوره لازم جورگی هر یا پیشنگ بید اف جی اف کارگه لحاطی دانان حس کم بزانن جه که چندین داستان ید لحاطی تومار کرن دجی داگیر کر و زوردارت که محاوله کری کردستان داگیر کر صدا شهید و دوره تاتیه دان نوکه اف کارگه لیر تاتیه دانان بوند جاره کادی هم سودک زیادتر سرشت جان و دوری ور بگیرن هم خدمت خلق و دوری بکنو آبورا منطقه یا و دوری یا تاکو گنشین و دوری پیش بخنو شوایی که گشتی آبورا حریم کردستانش برف پیش ببن جه دستخوشی از جارکای دستخوشی هم بود کن بار جماره که سردان ادمه بو چندین وزارت کمکری هم چون ما سردان وزارت کشتو کالش کرد ولویری ما چندین برنامه اخستنت کار خوی حکومت دا و سپازی و بو وزارت کشتو کال که اف برنامه جیبجی کرن پال پشتی که زور حکومت یاد گده هبی بس وانش گلگ خو ماندی کری سپاسیا وزیر و هم ستاف وزارتش که هم کد پشتیوان بینه و جبجه کرنوان پروژانه ویره ما داخواست کرد بوند خلق ما لگنده برف باجه را نهید حول بدین پروژه برف گنده وگویزینو اف پروژه لازم لگنده بین دامزراندن دخل که دور دوره دست و هجرانشین و یه گنشین تعداد سودمند بند ایکل و پروژه که ما هنگش بحث کردیم دانانا اف کارگاه شیرمنی بیا ولی رمدید زور رکوپیکی و درو دریجی هاتا بحث کردن که دب چشوی هاتیا دانانو چند خلق تیدا سودمند بینه جدست خوشی اخته بینین زیادتر 100 کسالی را شد که اینو حتی 300 کساش دوید پشتی که پروژه تمامتی کفتکار نف ببنا خدانت شول لیره و زیادتر 2500 مالا پیو بجی او کسی آجل هی او کسی شیرتی نیتا و کارگهی یه بیا رزقه که بیا سرچاوه که دهات بو وام بنا مالانه گرینگیدان کشتوکال برنامه کابینه حکومت دا از بیم یاد جاره که گلک ما گرینگیو پیدای چونکه قناعت ما وره کشتوکال اساسا بناغه بو پنگاوی دید پیش خستن آبور هر ولاته که دا وکی پیش سازی وکی تجارت یان هر بابته که دی آبوری باور بکن اساس بناغه وی پیش خستن کرد کشتوکالیا و سرشت ما سرشت که گله که گنجایه بونده هم استفاده لیب لیره پیوسته همیش بیرامنه چیته و مفروض هم گله گرنگی بدینه پاراستنا سرشتی خوبش الوان پروژت که هم چید کن بله پاراستنا سرشتی مش گله که گرنگه و همان وقت دا گرنگیدان به پاراستنا آسایش خارنی و آویش ارکه سرکی حکومت و حوالاتیانه وان سال چوی دا مخابن لبر که ماویه گلک آف یا کم بی یعنی لزور جها و او هیچ لازم ام باشترین شی و استفاده لیب کن مدگه گلک خلک پسپور یا خفتی کام چه و پیچه بین باشترین مفال او آوا هی ور بگیرین آف کمتر بیت خسار کرانان آوا جرزوی نهیت خسار کران بویش هم دید بردام بین گفتگاه دا بین گیا پسپورت نافخو ولات دوستت ما گلکا پیشنیار کری کار بن دا هم پیچه بین باشترین شوا مفایل سرشت خوار بگیرین آوا خوار بگیرین یا الهمیاش گرنگ در اوا ام بو
دابین کرنا خارنا حوالاتی هرم کردستان پشت خوب بستین برمنه کس نبین و مجبور نبین که وینه چه قیران دا اگر خودی نکت وضع برای خراب بینش بچید یا مهم او حکمت اما پشتیوانی کتن بو وان جور پروژانه بس تمام کد دا لازمه خواهند پروژاش حول بدن زیادتر بر همت خومالی بکار بینن و او تشتی کود کنیش درستی بو حولاتیا رون وکن اگر شیر سرشتیه اوی کود بجنی ارگانیک بیتا نویسین و بیتا بحث کرن اگر شیر توز هیا و دوین بشیره بدن مارکت بدن بازار لازمه بنویسن و شیر توزه بانه دا اولاده بزانید کی شیر ارگانیکه کی درسته کی شیر توزه و یانیش بو بابت تجاری تبکارینا تیره دا هندک آمار تایمت ویت آمار جه پیبدم خلال کابینا نهدا او پروژه بو لیره زیده بی خاصف آجلت شیرده وید هرم زیده بید 75 ساده اف جور پروژه هرمی زیده کری 87 پروژه ویگا وی یل سراسر کردستان هی که بوب خیو کرنا آجلو چیلت شیرده تای که جماره ودگیت 14609 جلال هرم هرم کردستانه پروژه خیو کرنا گول کا اویش 150 ساده یه زیده کری 100 پروژه جورا و جور سراسر کردستان ایتای که اویش 78216 گول کیت هی که او همه نشان هنده که چند پر پیدام کرده کشتو کالی و کرده آجالی برف پیش چویا کردستان هر جهه که وی یا تایبت مندی خویه هی هر جهه که دی پیچه بن بو بابت که تایبت کشتو کالی مفاق گازدتر لیب بینن اف کنه هورمان گوزت هورمانت هی هنارت حلبچه هی گن مدانه ویله منطقه گرمیان و شارزوره هی برنج دشت ناف کره هی هجیرت آکری و بجیلیت هی سیوت ناف برواریایت هی هنگوین منطقه سیدکه هی هر منطقه که دی پیچه بنزدتر گرنگی پیبدن بونده اف بر هم و بر عموم ناف خویی ببینه دهاته که زیادتر با خلکی منطقه و با پیش خستنا کرد کشتوکالی لحرم کردستان دا لسردانت خوب و در و وقتی هم چین که ولات دیم تاخوین ایکل خالد مید سرکی او بیا او چوا پیچ بنهارو کاریا مبکن ده ام بروبم خوی کشتوکالی ناف خوی زیده بکن کوالیتیاوان باشتر بکن و نرخو کلفاوانش کمتر بکن تمام وقت دا بازاره که ناف خوی و بازاره که دروش بو جوتیارت خوبه بینی شکر بو خودی ام سرکفتی بینه چندین بروبوم نافخویی پار یتات که هنارن بو چندین ولاتت گنداو و حتی بو اوروپا و ملبره بو اف سال و سال دهاتیش اف بروبوم زیده تر ببن و جوری وانش زیده تر ببیتن و نوعیتا برهمینانا اف تشتی برهمت کردستانش جوری که بیتن که خلق زیده تر روی تیب کتن انشاءالله ما بو بابت آوه دیسان چندین پروژه دیت هی بو چکرنا بنداو و پاندا بنداف مخابنی ول همه جنای نچکرنه تویا جیبه جغرافی گنجاوی دام پیچه بین و بنداوانه لیب چه بکن بس 4 بنداوید مزن لکردستان هم پارزگاه یه تاتیا دست نشان کرن و یل کناغت دراسه کرنه و انشاءالله اگر تمام بین جیبجی کرن ده هارو کاریه که اکجار زور بیتن بو پیش خستنا کرده کشتوکالید همان کات دا ده پیچه بیتن هندک لوا بندوانه رنگ بو وزش کار بین بو برهمینان کهربای بس ده دیسان بو بابت گشت گزاریش گلک گنجاو بنو ده روبره که زور هتب کارینان بو پیش خستنا کرده گشت گزاریش ما چندین سال غیران تپراندن مخابنی و بس
زور شانس گمه ایگ نبی هلا دست پیکا و کابینه اتانو که بلی شکر بخودی اف قیرانه هاتنا تپراندن و ایشالا پاروکاری همه لایکی و کنگو حکومتش پشتیوان بیتنده انشالله برف آسوه که رونتریش پنگا و هاوشی یا گرنگ او ما اراده هبید هم اراده خونه دورینین پشت خوب بستین کردستان گلگا دولمنده هم سرشت خو هم خلق خو سامانت خوی سرشتی گلگا دولمنده هم دی پیچی بین گلگ زیادتر مفایل سرشت خو ور بگیرین وانتشتانه ور بگیرین بونده ببیتا خیر و برکت ببیتا برهمک بو بجاندنا خلق مو پیش خستنا ولانتی مش لسا وزای مدگه حکومتا فدرالی من دوید چند آخف نکاب کم اویش هنگ زانن پیشی مدده که ما رکفتنه که حکومتا فدرالی دیگه برای سروک وزیران کر بو هنده اف کشت مایی بین بغدا و هفلیری بین چاره سر کرن هنده اکلواسه مثلا نفت و غازه هلسه بابت بودجه بابت نافچت کشل سره و هم گشتین چندین رکفتنه بله مخابنی و دیسان چندین بابت دیت یاسایی اینانه پیشو بربز درست کرن بود جبجه کرنا و رکفتنه مخابنی و چند روزا برینو کش چند کسا که لجنات دارایی هندک خال اینانه پیش کو حقیقت اگر بین جبجه کرن ده ضرر و زیان اگه گلگا مزن خلق کردستانه کهوی او خالش نه دستوری نه و نه بشکل وی رکفتنا حکومت فدرالی هی بنده هم ده داکوکی که این جبجه کرنا او رکفتنا مدگه برای سروک وزیران هی و هیچ نوع اکی هم سازش لسا مافو حق ملتی خوناک هم تامادینا گفتگوی بکین گین رکفتنه که کو برجواندی همه اکی داوید بس حقیقت او مافی دستور دا بو ملت مهات دیار کرن ام پیش نوع اکی سازش سنا کن گفتگوش بردوامن و دلنیاش بن انشالله دی او بیتن یا خیرا و ملت ایتیدا بابت پاشکوت موچه زور جارا من دید و روزانه تیتا بحث کرن از حس کم بزانن هوکار سریکی پاشکوت کرنا موچه بغدا بیا حریم نبیا حکومت حریمی نبیا بغدا بیا کو بودجه حریمی بری مجبور بینه هندک پاره قرض کن یعنیش چندین جارا موچه پیچه نبینه بدن آن نیوی دای هرچند ادوی کابینه دا همه موچه خود دای راست هم رنگ هیوه که تأخیر بین بس همه موچه خود دای سر رای ویش او پاشکوت موچه کو بحث کن قرض گل سه حکومت عراق وقتی نو که تیتا بحث کرن لازمه اف پاشکوت موچه بو خلق بیت وگران راستا همه خلق همه ود بشین حکومتش ود بشین بس افتشتاب مساعدات نایتا کرنه لازمه او پاره الحکومت عراقی بو خلق حریمی بیت اف دابین کرن دا اف پاشکوت موچه جاره کادی بو خلق بیت اف صرف کرن اگر او پاره یل حریم کردستان تیتا دست ما پیوستی نه بریار حکومت عراقی نه ما پیوستی چه بریار دیشه ام خو زیاتر هر کسی که امید خما خلق خودا و دلنیاش بنم حسنا که این هیچ کسی که ما هیچ خلقی که هیچ حوالاتی که کردستان لحق و مافت خوی ببرج بی بنده هم دید بردوام بین و بنده هر تشتی که مکر بیتن شایسته داره حریم کردستان لحکومت فدرالی دست بر بکن بس لیرش دیسان از دید جاره کدی به موا درست کرنا کارگیت هو زیده کرنا دهات نافخویی دیبیتا هوکاره که سرکی بو هنده ام زیده تر پشت خوب بستین و بمنتی خلکی دیبین جاره کدی دست خوشل هم گود که انشالله ده سرکفتی بن و کردستانش انشالله ده هر یاودان بین